حاجي عبدالله سائين. هاڻ سويل پاڻ جيڪا ڪچهري ڪئي ان ۾ پير سائين سورهيه بادشاهه جي حوالي سان اوهان جو ننڍپڻ، وري پوء توهان جيڪو پڙهائي تي ٻاهر ويو، انگريز سرڪار توهان کي موڪليو، توهان پڙهيو لکيو، هاڻ وڏا ٿيو، تحريڪ جون خبرون ڪجهه توهان ٻڌايون ماشاءالله سٺيون، ٻيو جيڪا حر ڪئمپ هئي انهي جي باري ۾ به توهان ٻڌايو. هاڻ وري ان ڳالهه کي پاڻ اڳتي ڌڪينداسين ته جڏهن پاڪستان به ٺهي ويو ۽ وري پير سائين پاڳاري جي ڇٽ ڌڻي بادشاهه جي گادي آباد ٿئي ٿي، انهي کان ڳالهه کي اڳتي ڇڪ پوء تنهنجي حج جي ڳالهه ٻڌان. هاڻ جڏهن گادي بحال ٿئي ٿي، پير سائين ڇٽ ڌڻي بادشاهه اچي ٿو ته اهي توکي خبرون ڪٿي پيون، ڪيئن ٿيون، اتي درگاهه ۾؟ هائو. اهو ٻڌاء. هي پاڻ لوڙها کڄي نه، پوء اسان وري سکر ويا آهيون. برانچ جيڪا آهي اتي پاڻ هڪڙو بنگلو آ، اتي اڃا انگريزن جي هٿ ۾ آهي نه، اتي ويو آئون، اتي زار ٿڪئي اٿئون، اتي زار ٿڪرائي هاڻ منهنجو وڃان ڀلا درگاهه شريف. تڏهن سواريون گهٽ هيون، روڊ رستا ته هيا. نه اها ڳالهه تون ڀلي ٿو ڪرين، ٿوري اسين ان ڳالهه کي سمجهون. معنيٰ جڏهن گادي بحال ٿئي ٿي، پير سين سردار جن، هي ڇٽ ڌڻي بادشاهه جن ۽ سائين نادر علي شاهه هتي آيا ته اسان اهو واقعو ٻڌون ٿا ته ان وقت درگاهه تي بمباري ٿي، هي درگاهه خير جو شهيد ٿيو پيو هو، وقتي طور تي پاڻ اتي تنبوء ۾ رهيا ۽ سکر ۾ جيڪو تون ٻڌائين ٿو ريسٽ هائوس اتي آيا ته ڇا ريسٽ هائوس جيڪو سکر وارو هو اتي تون پاڻ ويهين ڇا؟ اهو ٻڌاء نه تفصيل ڪم جي ڳالهه آهي. ها. ڪنهن سان گڏ ويون، ڪيئن ويون؟ سائين بس قدرت ٿي ني ڪنهن سان گڏ ڪو ٻيو مون نيو ڪون. پوء ٿورا لکيا پڙهيا ته هئاسون. پوء جي اتي وياسون ته اتي رهياسون. اتي کان پوء جيڪو آئون. نه اتي سکر ۾ جڏهن ويو نه ٿورو ڳالهه کي پڌري ڪيون ته اتي پي سي سردار جا هي صاحبزادا آيا ته توهان اکين ڏٺا؟ سوٽن بوٽن سان يا اکين ڏسڻ ۾ آيا ڪجهه فرمايائون ڳالهه ڪيون ڪا؟ ڪپڙن لٽن سان آهن. وڌي زيارت ڪري پوء جيڪو آئون درگاهه شريف ويس پيادل اتي مون هڪڙي ڪتل ورتي، ڪتل ائين جيئن ماکيء ۾ ٻڏل هجي داڻو ڪاري رنگ جي، چار آنا مون ڏنا مون کي ڪتل هيتري ملي. ڪتل جو پنج ڏهه ڳڙيون مون کاڌيون، مارو تان ويو ڀرجي. پوء ويس درگاهه شريف اها ڪتل جيڪا آهي سا فقيرن کي ورهائي ڏني. ٻڌئي؟ پوء آئون وري موٽي پنهنجي جاء تي آيس. اها ڳالهه ڪم جي به. هاڻ مثال جي طور تي گادي بحال اڃا ٿيڻ واري آهي، پير سين سردار جن خير جا آيا آهن، سکر ۾ توهان پير سين سردار کي ڏٺو آهي، ان وقت گادي بحال ٿي وئي آهي پڳ ٻڌي ڇڏي اٿس؟ نه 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 پڳ هاڻ هي هاڻي ٻڌاء هاڻ جڏهن تون درگاهه وئين ته ان وقت جيڪا بمبارمينٽ ٿيل هئي در جيڪي روزا وغيره روزي کان سواء ٻيون شيون اهي شهيد ڪيون ته اهي ڪيئن تو ڏٺيون ته واقعي ٺڪر ڀتر لڳا پيا ها ڇا هو ڪيئن هو؟ ڪوٽ هو نه سائين ڪوٽ جي وڏي پيڙهي هئي پر انهي منجهان به ٽڪرا ٽڪرا ڊٺل هئا ڊٺل هئا ڊٺل هئا ۽ وڏي حويلي وڏو بنگلو جيڪو هو اهو ڏٺي بنگلو ڪيئن ڪهڙي حالت ۾ هو؟ ها. هو ڊٺل هو خير جو. نه سڀ جو ڊٺل نه هو پر هيو. ٻڌئي نه. ها. هلي کي چوان بس رب جو شان آ آئون اتي کان ٿي پنهنجي ڳوٺ آيس. پوء وري آهستي آهستي پابنديون هٽي ويون. ها. پوء هر ڪو اچي پنهنجي جاء تي رهيو. ٻنين ٻارن مال متاع سڀ ڪو خوش. جي الحمدلله تڪليفون به جام هيون پر محسوس ئي ڪانه لڳي. اهو جيڪو سويل ٻڌايو ته وري هتي توهان آباد ٿيو پوء وري مزوري ڪندا هو غريبي حال هو ڍڳي گاڏي هئي ڇا هو اهو لوڻ جيئن کنيو اهو غريبي حال ڪيئن هو اهو تنهن وقت ويٺا ڪٿي هيو؟ هتي ئي ويٺا آهيون. ٺيڪ آهي اها ڳالهه ٻڌاء اها ڳالهه لوڻ هتي ئي ويٺا آهيون. ها. پوء هي جيڪو حاجي دين محمد جو لغاري هو. ها. ٻيو هن جو حاجي خان عبدالبخش جو نالو آهي سرباڻ جاگيراڻي. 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 ها. پوء پڙهيل ماڻهو هوندو آهي، پنو ڏسندو، فوٽو ڏسندو. ها. پوء وري ڳالهه ڪندا آهن ماڻهو ته يا ڏيهاڙو قيامت جو ٿيندو، اهو ڪعبو جيڪو وچ آ، حساب ڪتاب اتي ٿيندو. ها. ادا اهو ته ٿيندو قيامت جي ڏينهن حساب. پر جي رب کڻي پنهنجي حياتيء ۾ ڏيکاري ته ڇا ٿئي. واه واه اهو ڀاڳ. اهو به ڀاڳ نه سائين. اهو حاجي خاوند بخش سان سنگت هئي. ادا ڏي خبر حاجي، حاجي تي پيادل وڃن ٿا. هاڻ حج واري پاسي وڃو ٿا معنيٰ صلاحون ٿين ٿيون ان خاوند بخش سان جيڪو حاجي دينوء جو پيء آ. نه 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 هيء ٻي ڪو. آهي هو ٻي آهي. ٺيڪ آ ٺيڪ آ. ٻڌئي ته. آهي آهي اهو به لغاري خان مون کان. آهي اهو به لغاري. ٺيڪ آ ها. ٻڌئي. هاڻ صلاح ٿي بيهي اهو ڪر. ها هاڻي اهو دماغ ۾ ڳالهه پئي هلي ياران وارو ڪجان جي وڃن ٿا ته ڀلا مون کي ٻڌائجان. هي پنهنجو جيڪو جان به اٿئي وساڻ. هائو. اهو منهنجو زميندار آ. ها. انهي جو هو راڄي جو پٽ آهي. ادي کي چوان اسماعيل. راڄي جو پٽ اسماعيل وساڻ. ها. انهي سان سنگت آ منهنجي. ادي کي چوان جوڙ ها تون پاڻ ۾. ها. هلڻ ۾ جوڙ ها تون. همٿ ڀريا ماڻهو معنيٰ. ها. ها. پوء هو راڻو وساڻ ويٺو آ نه ڏکڻ. هائو. محمد علي واهه تي. محمد علي واهه. سومر فقير جي ڳوٺ کان پرين پاسي. ها. انهي جي ڀيڻ هئي. هي مڙئي انهي تي ڪجهه خيال ٿي ويو. ها ٺيڪ آ ڳالهه کي وڌاء. ها. ادا ڏي خبر. مون کي چيو ها جي اچي اچي ڳجهارت آ. مون چيو ادا هائو. چي پکي پنهنجو نه آهي نالو نالي کي ٿو ني. ڄاڻ ڀڃ. ها. هائو. ڄاڻ ڀڃان هجي مون کي خبر ته ڀڃان نه. چي پکي هٿ. ها. وڃئي. جي. نالو نالي کي ٿو ني سڪندر نالو. ها. سڪندر نالو سڪ ٿي ني. سڪ ٿي ني. سڪ ٿي ني. هاڻ سڪ هيڏانهن ٿي وڃي. ها هاڻي ڇاجي جو پروگرام منهنجو با ڳالهه ٻڌ. جي حرام جي خواهش نه ٿئي ته انشاء الله توکي سڱ ملندو. ها. پوء رب جو نظام هو، هن کي سڱ مليو. هن جي ماء سس ٻئي حياتي مائي ڇڙي ڇانڊ. هاڻ حاجي خاوند بخش وٽ هو احسان علاج ڪتاب هڪڙو. آسان علاج ڪتاب. ها. انهي تي مون نقش ڏٺو. عاج جو ٻورو، اڌ پاء پاء، اڌ پاء پاء ماکي، عاج جو ٻورو ڪوٽي ڪپڻ ڇاڻ ڪري، پوء انهي جي عاج جي ٻوري مان به ڪڍي، اها ماکي به ڪڍي، ملائي پاڻ ۾. پوء جنهن عورت کي علاج اولاد نٿو ٿئي، انشاء الله ماهواري اچي، ماهواري بند ٿيڻ سان ميلاپ ڪري ان کي اولاد ٿي ويندو. جي جي. هينئر 5 7 پٽ آهن مالڪ کي. ماشاء الله ماشاء الله. ها حج جي ڳالهه، حج جي ڳالهه. حج جي ڳالهه اڙا. ڪيئن صلاح ٿي اوهان جي اها؟ هاڻي صلاح اها ائين ٿي ته حاجي خاوند وجهه مون کي ٻڌايو ته ادا ٽنڊي آدم ۾ ايندا حاجي، پوء تون اتي هن سان مل. مون وٽ جوڙو ڏاندن جو جيڪو هجي ان جا 1200 روپيا مون کي پيا ملن. اهو اسماعيل دوست منهنجو اهو پيو ڏي. وساڻ. وساڻ. صحيح. جڏهن جوڙو ڏيڻ ۾ آيو تئين روپيا 600. 600. 600. هاڻي ڏٺائين ته اهو رهندو ڪونه، ويندو. جن ٻاريء ٻنيء مان وڃي هر ٻڌان، جاٽ ٻڪايان، يار چان هي ڏاند به ماري ڇڏيندس ته حاجي به ويندا، تون ته رهجي ويندين. آهستي آهستي يار جي پيء وٽ گهر. ها. ها. هائو. مون کي چيائين حاجي جوڙو وڪڻين ٿو؟ مون چيو ته هائو. گهڻا پئسا؟ اڄ هاڻي پئسا مون کي 800 چيا اٿن، 1200 پير چيو. چين ته مامو عمر ٿو وٺي 800 روپيا. مون چيو با ٿيو مامي جو جوڙو. ها هاڻي اڪبر جو پيء تنهنجي والد صاحب جي ڳالهه ٿو ڪري. والد صاحب جو نالو ڇا نالو؟ سومر. سومر ٺيڪ آ. گاڏي جوڙو ٻئي بيٺا جان بج ٻنيء تي، تڏهن پليون ٿينديون. پل لڻي ٺاٺو ڀري ٺڪ اچي ڪيم گهر، ڪتر ڪيم ڪتر ڪري ڏاندن کي ڏنم. هاڻي هڪڙو ٻولاهو ڏاند آ ڳاڙهو، هڪڙو آ بگو سفيد، انهي کي اکين مان پاڻي پيو وهي. پوڙهيء چيو، ابا حاجي ڏاند گاهه ڪونه ٿو کائي. مان چيو، مان گاهه کائيندو. مون ويهي ويچاري کي هٿ ڦيريا، ڏاند لڳو گاهه کي، مون وهايو گهٽيء مان ٻاهر. ته بنا ڏاند جي محبت ۾ رهجي وڃان، قافلو وڃي هليو. آهي روپيو به کيسي ۾ ڪونه. جوڙي جا پئسا ڪونه مليا؟ هاڻ سومر ويا کڻڻ پئسا. ٺيڪ آ ٺيڪ آ ها صحيح آ ها. انهي ته پنهنجي به هيم. ها. پئسا هاڻي ڏنائين مون کي، مون هن کي ڏاندن جو ڍڪ ڪڍي ڏنو. جو ڏاندن کي ڍڪ ڏجان. وري ٻڪري هڪڙي سوئا، اها وري پيرو وساڻ. ها. اها ٻڪري ٿو وڪڻان گهڻا پئسا؟ 100 روپيا. وري پهاڪو ڏنائين ته دا حاجي ٿي حرامي نه ٿئي ته پئسا پاڙيم. مون چيو آن جهڙو به حرامي ڪو نه هوندو. بنا 100 روپيه ٻڪري. اها وري کڻي ٻي ماٽياڻي اسان جي انهي وٽ رکيم ماني. انهي وٽان وري کڻي ٻئي کپائي ڇڏيا. اها وري گس ۾ ڀڄي اچي مون کي 100 روپيا ڏيڻو. 100 روپيا اهي به اچي مليا؟ اهي به مليا. هاڻ مون وٽ ٿيا 900 روپيا. 900 روپيا. 900 روپيا. ماء پيء کان موڪلائي؟ ماء پيء کان موڪلائي سائين کي چوان الله تعالي شهدادپور ۾ چاچو رهندو. سال ڪهڙو؟ 1961 ٻڌائي؟ 61. 61 ٻڌائي. 61. ها. اڙي هتان ويس رات ٿي ڪٿي اتي صبح ويس ٽنڊي آدم قافلي سان وڃي مليس. وياسون ڪراچيء. هاڻي قافلي ۾ ڪير ڪير ماڻهو گڏ ٿيا، گهڻا ٿيا، ڪن جا نالا ٻڌاء ته خبر پئي. لغاري ماڻهو آهن، گهڻا ته لغاري آهن. ڪجهه لغارين جا نالا؟ قافلو حاجي خامند بخش ٿيو، احمد ٿيو، علي ٿيو. هائو. اهي ماڻهو آهن. دينو به هو؟ دينو نه، دينو وارا اڳي ويل ها. ٺيڪ ها ها هلو هاڻ ڳالهه. اهي اڳي ويل ها. ها. اسان اتي ڪراچيء ۾ وڃي رهياسون سهراب ڳوٺ ۾. ها. اتي وري اهي اسان کي چون نه ٻاهر نه وڃو. اڙي ٻاهر نه وڃو پاڪستان آهي. ها. ها. پوء وڃون گهمي ڦري ويا ٻاهران موٽي اچون. اڃا مهينو کن ته اسان گذاريو اتي. ڪراچيء ۾؟ ڪراچيء ۾. هاڻ سائين گاڏيء جو به ڪرايو ٿئي جڏهن 50 100 کڻي گاڏي ان کي 10 ماڻهو ملندا ڪونه هلندا. معنيٰ گاڏي معنيٰ لاري بس؟ سائين نه نه لانچون. هاڻ لانچن ۾ ٿا وڃو؟ لانچن ۾ ٿا وڃون. گاس لانچن ۾ ٿا وڃن ها. گاس بندر تان لانچن ۾ ٿا وڃون. ها. انهي لانچ ورتا 250 300 روپيا. ها. ڪرايو. ها. 4 ڏينهن 4 راتيون. ها. ان ڪراچي مان چڙهيل ڪراچي مان چڙهيل لانچ ۾. هاڻي گوادر ۽ پسنيء جون ٽڪيٽون آهن. هائو. وڃون دبئي پيا. ها. 12 بجي ڌاري جو هو لانچ هلي وري هيئن کڻي وري ساڳيو رخ لاتار وري واپس. ها. هاڻي ڏينهن آ ته لانچ پڪڙجي نه. ها. ڪنهن جبل جي ڪڙڇ ۾ ڏئي اڏا ٻيو پتيلو هو انهي پتيلي تي چڙهي وڃي ٽڪٽون ڏنائين هتي گوادر ۾. پوء هلي پياسون وڃي خرف خان لٿاسون. خرف خان جي شهر ۾ لٿاسون. خرف خان يا دفتان؟ نه خرف خان. ها. ادي جان لٿاسون ته سهي پر ٽنگون اسان سان آهن ئي ڪونه. ٽنگون ساڻيون ٿي ويون. ٽنگيون ساڻيون ٿي ويون. ٻيڙي ۾ ويهي ويهي. ويهي ويهي. گهڻا ماڻهو ٻيڙي ۾ اندازن؟ سائين 250 300 ماڻهو هيون. ها. سيٽون هيون، ويهڻ جي جڳهه هئي، سمهڻ جي جڳهه هئي، ڪيئن هو، کاڌا پيتا ڪيئن هئا؟ سائين اندر به جاء آهي. ها. ٻاهريون تختو آ، اتي به جڳهه آهي. ها. آئون اتي ٻارن ٻچن جي ڪري مڙئي مٿي انهي پٽيء تي سمهندو هوس. پٽيء تي؟ پٽيء تي. مايون به هيون، مايون به هيون. ٻارهين بجي ماڻهو سائين. ها. ٻڌئي ٻارهين بجي ماڻهو. پوء قدرت رب جي اتي انگريز اچي ويا. چئي ٿو موسم ڪهڙي هئي، گرمي هئي، سردي هئي ڇا؟ يار موسم جي ڪا خبر ڪانهي. اڄ کي چوان اتي انگريز اچي ويا، هر هڪ ننڍي وڏي کي سوئي. سوئي. سوئي هنيو. سوئي هڻي اتان ئي اسين وري نڪتاسون ته وڃي نڪتاسون دبئي. دبئي اسان هاڻي حاجي اڄ جي ڇٽا پورهيو ته آهي ڪونه. الله جو شان. رمضان جو چنڊ ڏٺو. آئون هتان ڏارو ٺهرائي ڀڃائي ان ان ۾ کنڊ ملائي واهه فقير ني پائي پي ڇڏ. واهه. 5 رپيا ڏئي مون ڪتل جو پاٽ ورتو آ، اڌ مڻ جو. ڪٿان ڪٿان؟ دبئي مان. دبئي مان. هاڻي اهو اندازو لڳايم ته هن چيو 10 ڏينهن 10 راتين جو سامان کڻو اوهان کي آئون پئسا ڇڏيندس. پوء واپاري ماڻهو چيو هن شهر ۾ 2 ڏينهن هلي جهليان، اتي ئي سامان کڻي وڃي هن شهر ۾ لاٿا. حجاج به کنيو هلي ته سائين کي چوان واپار جو ڪم پيا ڪندو. او ڀائي. او ڀائي. انهيء ڪو نالو والو چئي ٿو؟ نه. اهي اڄ کي چوان قدرت رب جي 2 مشينيون لڳل هن جي، هڪڙي مشين کري پئي ته وري ٻي لڳي. شاباش. ها پر جي وري هوا ٿي لڳي ته سڙهه ڪپڙي تي چڙهيل. اهو لاهي ڇڏ پيو ته سائين مشين جي جاء ئي ڪانه. هوائون پيون لڳن. هوائون ٿي لڳي ته اڏامي ٿي اڏامي. پوء اتي ڇا آهي ته پاڻيء جي اهڙي لهريون آهن جن ۾ الٽيء جا. ها. ماڻهن کي الٽيون ٿين، ڦيري اچي، چڪر ٿين. ۽ اتي وري دبئيء منجهه واڻيا سکر جا هجن. انهن کان پئسا مٽا سٽا ڪيون، 75 ريال ڏين اسان کي سندي 100 جا. هاڻي هينئر ته الائي ڪٿي آ سڪو. انهي مون کي چيو واڻيي حاجي ڳالهه ٻڌو، سمنڊ مان هڪڙو چرون پاڻيء جو ڀري اهو پي ڇڏجان ۽ هي ليمائي کٽ مٺا اهي به وٺي رک پاڻ وٽ، اهي چوسجان. پر سائين انهن ڪجهه به ڪونه ڪيو. وري جي پاڻي ڏس ته هيڏانهن پيو وهي، وري ڏس ته هيڏانهن پيو وهي، وري هڪڙي لوڻي هتي ٿيندي آهي پاڻ وٽ ڍنڍ ۾، اها لوڻي ڏسندي هڪ ٻئي جي پٺيان پئي اچي. يا هيئن پنهنجي منهن وڃي هلي نه نه، سڀ ڪنهن کي رب پيو هلائي. ٻڌي سائين، پوء انهي وچ ۾ هڪڙو بروهي هو. ان جو ڇا نالو هو؟ نالي جي خبر ڪانهي. هيڏانهن اتر دادو ڏي ايڏانهن ويا ها. ماڻهو حج جو نمونو ٿورو، پنڻ جو گهڻو. ٻڌي سائين، ٻارهين بچي مائي اها جيڪا اٿي پاسي سان پيٽي ٻڌل آ، قطار ڪيو ويٺا. هاڻ سائين هنگڻ اچي ته سائين کي ته صحيح، پر ماڻهن کان ڏکيائي، ڏکيائي، ڏاڍي شرم، ڏاڍي ڏکيائي، ڏاڍي ڏکيائي. 4 ڏينهن ماري پيٽ چيو ته خير هوندي. الڳ ڪي باٿ روم وغيره ٺهيل ڪونه آ، جدا؟ سائين هڪڙو ٺهيل ئي هڪڙو آ نه. ٻڌي سائين، چوٿين ڏينهن کان پوء جيئن اٺ جا ڦولڙا هجن. مڙئي اهي مجبوريون الاهي ويون. مجبوريون الاهي قبضي ٿي وئي سمجهه. ها ٺيڪ آ، ٺيڪ آ، پوء اڳتي ٿي ڪٿان ٿي ڪٿان پهتؤ؟ ٻيڙي ۾ کاڌو پيتو ٻيا ڪٿان ويو؟ سائين پنهنجو سڀ ڪنهن کي ٽاڪي لڳي پئي آ. واري سان چلها آهن جن تان ماني پچايون کائون ٿا. ٻڌئي؟ گيس وارا چلها ڪي ٻيا؟ ها گيس وارا. يا ٽانڊا ٻانڊا هئا؟ نه نه گيس وارا. گيس وارا. گيس وارا. اڄ به پيو آ مون وٽ. اڄ دين محمد کان ورتو هوم. پوء دا رب جو شان، جڏهن وڃي لٿاسون، هنڌ ٽپڙ سڀ ڪجهه پيٽيون گڏ، سيارو آهي، سيء پئي ٿو. لٿاسون ته هنڌ وڇايا پيا آهن، سائين کي چوان هي ڦاٽل ساٽل به ٽپڙ پيا آهن. مون چيو وڃ هت به هڏ وارا ٿا ٿين. مون چيو نه اهو هڏ وارا اسين آهيون. هاڻي هيڏانهن ته گاڏي سامان کڻي آئي، هاڻ کڻي ڪير؟ نه هاڻ ڪٿي لاء جدي ويل اٿو وڃي؟ نه ها نه نه جتو ته پري رهيو. جدو اڃا پري رهيو. ها. پري پري. ها. دبئي کان پوء اڳتي معنيٰ ٻي هڪ منزل آ. ٻي ها. اڙا هاڻي مون وٽ اجرڪ آ، هڪڙي لوئي آ، 5-7 سير وزن آهي. اڄ پاهي ڪلها منهنجا جيڪي آهن ڪٽن، هن پتر توڻي ڀتر ڪونه ويندو. ها. اوڏا اتي جي لاٿاسون، اهي ڇڏياسون اتي سامان، اسان وري ڪيو سفر، وياسون هڪڙي هنڌ، اتي مال هيتري هيتري مڇي جيڪا گاهه نه آهي، مڇي مال ٿو کائي. ها اتي وياسون ته اسان رپئي ۾ مڇي ورتي، هيڏي بلا هڪڙي هجي. اتي کان پوءِ اها اٺين ڏينهن گاڏي اچي، ستين ڏينهن گاڏي اچي، جيپون، ٽيڪڙا، اهي نه اڃا هاڻ سمنڊ ۾ ڪي سمنڊ مان لهي ويا؟ سمنڊ مان هاڻ لهي ويا. هاڻ سمنڊ مان لهي ويا. هاڻ آهي پيادل، هاڻ آهي پيادل جو سفر. نه اهو ڪٿي؟ سمنڊ مان ڪٿي لٿا؟ دبئي ۾ اڳتي ڪٿي لٿا؟ نه. ها. اهو شهر جو يار نالو به چوڻو هو، سعود بندر. سعود بندر. سعود بندر ٻڌائي. پوء اتان کان جيڪو اسان هلي ڪئي نه، سڄو ڏينهن هلون، سج لٿي پوء واپسي ڪانهي. جبل واريون آهن پر وڃ ڪعبي سمائون پيا. ها. گاڏي ته وري جبل کي جڏهن ڦري هتان سڌي چڙهائي، سڌي چڙهائي وري ڪهڙي آ، گڏهن گاهه ٿا کائن ڇٻر، هتي پاڻ اڇلي ڏئي ٿا ڇڏيون، هتي رڍ ٻڪري کي گاهه جيڪو آ يا رسو وٺجي، ائين وٽل آ، انهي ۾ ٻڌل آ، پوء اتي پئي ڇني ۽ کائي. هاڻي هي جيڪي گڏهه ٿا اچن نه، او انهن جو رڳو ليڪو ٿو هيئن ڏسڻ ۾ اچي، انهي جي سڌائي تي پيا وڃان. پوء رات جو جٿي وڃي رهون، دل ۾ سوچيان اجرڪ ڇڏيان يا لوئي ڇڏيان. اڙي ڇڏيندو ته سهي، پر ٽنگون هيئن ٻيڻيون آهن ته هيئن سڌي ڪانه ٿيندي. پر صبح جو اٿندين ته لک لائق مالڪ جا، چڱا ڀلا. هاڻ سفر شروع ٿي ويو. هاڻ پنڌ جو سفر آ. هاڻ پنڌ جو سفر آ. صبح جو گاڏي کڻي ٻارهين بجي ڇڏي، گهڻو پنڌ ڪڍي. رات جو نه، ڏينهن جو. هو گاڏي اٺين ڏينهن اچي، ستين ڏينهن اچي، جتي ملي اتي چڙهه. رستا روڊ جيڪي آهن، اتي جنهن پنهنجو پاڻيء جون ٽانڪيون آهن، هي ٽانڪيون آهن، ٽانڪين کي ڪرف لڳل آهن، ماڻهو زهرات ٿا ڦٽي ڪن. ادا آخر هلندي يمن. يمن. يمن وچ ۾ ته شهر الائي ڪيترا ها، الله جو هو، شيخ عثمان هو، عدن هئي. عدن ۾ ڪتا پيا مارين. اهي ڪيئن ٿا مارين؟ هتي پاڻ وٽ ونگڙو هڪڙو اهڙو ٺهيل آهي جو هيئن برف ۾ هڻي ۽ وري کڻي هيڏانهن ڦٽي ڪري. اهي هنن وٽ آهن، انهي ۾ ماني ٺاهي اٿن. ڪتو آيو هڻ، ڪتي تي وڏي پابندي. ها. حرام جانور اتي گهٽ آ، ڪونهي. ڪونهي. ڪتو به ڪونهي، گڏهه به ڪونهي، ڪانء به ڪونهي. سعودي جي ڪعبي جي ٿو ڳالهه ٻڌائين ته انهن وچن مان جيڪو اسين گذري وياسون، طائف شريف وياسون. چوندا آهن حضور جن جا فرزند آهن، هرڻي آهي، انهن جي زيارت آهي، پر هاڻ آهن ئي ڇهه ست ڏيهاڙا ذوالحج ۾. نه مڪي پهرين ڪونه ويو، پهرين طائف ويو. نه سائين نه، مڪو ته اڃا پري رهيو، بعد ۾ ٿو اچي. جي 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 ها. اتي جي اسين وياسون ته اهي جن وٽ پئسا ماڻهن وٽ هئا نه، سي ته اول رسيا طائف شريف. آئون جيڪو وچ ۾ رهيس، مون کي بخار آ. دوستن مون کي اجازت ڏني، بابا توهين وڃو، منهنجا ڀاڳ مون سان. پوء سڪ جيڪا آهي سا سائين ٻي شيء آهي، رهڻ ئي نه اچي. بيماري بيمار عرب هڪڙو اچي، اهو مون کي چئي مجنون، تعبان، بيچاڪ آهين، جبل آ، مري ويندين. اڙي مري ويندس، مرڻ لاء ته آيو آهيان. ٻيا ساٿي توکي ڇڏي ويا؟ الڳ ٻيا ساٿي ڇڏي ويا. هائو، اتي سائين ائين آ نه، هي آ سمنڊ، راڄ اچن پيا، راڄ وڃن پيا. ٻڌئي، 12 مهينا رستو، تنهن وچ ۾ پاسپورٽ به هئا 5 سال صدر ايوب جا. اوهان وٽ پاسپورٽ به هئا؟ نه نه. اوهان وٽ ڪونه هئا؟ نه. گهڻن وٽ ڪونه هئا. ٻڌئي، پوء جڏهن طائف شريف ۾ وياسون، اتي سائين احرام ٻڌبو آ، گاڏي سوزڪيء ۾ چڙهياسون. ته اها مٽي وري ٻئي پاسي ويو هليو هو. پر اسان سان کوڙ اتي وڃي ڇڏي اسان کي ته جبل منجهان پاڻي ٿو وهي، ان کي بند چڙهيو پيو آهي. اتي ڀر به اتان تڙ به ڪري اتان اهڙا ٻڌوسون تڙ ڪري برسات به چيو جي اڄ نه آيس ته به اينديس ئي ڪانه. شاباش. ها وياسون. هاڻ طائف شريف جيڪو آهي 4 ٽڪون هيئن هلن، ايترو روڊ ٺاهي ٿي گورنمينٽ، ان کي ڪٽائي ڪري بلڊوزر بيٺا آهن، تنبو آهن. سلام عليڪم. وعليڪم سلام. هو اٿي ٻاهر بيٺا، ماني ٽڪر پوء ڪنهن کي اڌ ڪنهن کي چوٿو، ته اوهين حضور جن جا مهمان آهيو. صبح جو راڄ ڪيو، اتان ئي نڪتاسون. 2 پر پورو اسان پنڌ ڪيو، پوء وڃي هيٺ لٿا آهيون. هيٺ آئي گاڏي، هڪڙو پنجابي هو، مان چيو هيٺ هلو. اڙا اکيون ٻرنس ٿيون. ان پنجابي جو؟ پنجابي جو. اسان کي چيو بابا ڀڄ وڃو، ڪيڏو 300 خلق پڪڙي آئي. روشن دين ملاح ڳوٺ جو نالو. واهڻ جو 300 خلق پڪڙي آئي ته اسان جو ڪو گهر ڪو وطن ڪو ڳالهه کان مهاڙ وينداسون، پوء پڪڙجي وڃون ته پڪڙجي وڃون. قدرت رب جي سان پٺاڻ هڪڙو هو، مون ڪپڙو ورتو پر ڪپڙو هو ٿورو سوڙهو، هو بندري قد جو آئون ڊگهي قد جو، مون ڏنو هن کي ته آئون توکي اتي حج پڙهي پوءِ پئسا ڏيندس. ستو پيو هوس ڪعبي ۾ ته اچي پٺن تي هٿ رکيائين، ڏٺم. نه هاڻ ڪعبي تي پڄي ويا؟ ها هاڻ پڄي وياسون. هاڻ سائين کي چوان، هن کي مون چيو ويهه ته حاجي دين محمد ٿورو ئي پنڌ ڪو ويٺو. ڏٺو مون هن جو هو ڀاءُ عبدالواحد. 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 اي آکي اتي گڏيا. اتي گڏيا. ٻڌي سائين. پوءِ هن سان وڃي مليس. مامي هاشم هن ڏي خط لکيو ته ڇوڪرو ٿو اچي حج تي، ان جي توکي پارت آ. چيائين ڀاءُ هو تنهنجا پيغام مون کي مليا، پر هاڻي تون رهندين يا ويندين؟ حج پڙهي. مون چيو حج پڙهي آئون مصر ويندس. اڙي مصر ڇا جي لاءِ ويندو؟ قرآن شريف پڙهندس. اڙي قرآن شريف جو مرڪز هي وڃي پيو مصر. هاڻي ان ڳالهه کي ڍڪي تي هاڻي حج پڙهون پوءِ ٻيون ڳالهيون، پوءِ ڳالهيون ٻيون. ادا هي پايو حج تي، آئون پايو حج تي، سائين کي سان حج پڙهي آياسون مڪي پاڪ تي. ڪي هي حاجي خان بخش جي آڪا اتي هئي. آئون رات جو انهن ۾ رهندو هوس، ڏينهن جو وري مزوريءَ تي. مزوري ڇا ڏينهن جيڪي لڳا ته پيشاب جهڙي هيڊ رکن، معنيٰ گرمي هئي، گرمي ڳاڙهو پيشاب. ها ۽ سائين کي چوان قدرت رب جي آ، اسپتالون به آهن پر دوا درمل لڳي ئي ڪانه. مزوري ڪهڙي ڪيو؟ مزوري ڇا ڪيو؟ مزوري ڇا ڪيون، ڇا کڻون؟ ڪو هٽ تان وکر ماڻهو وٺي، رڳو هتان کڻي هتي وڃو ته 10 ريال ڏي، 5 ڏي، 2 ڏي، ٻڌئي؟ اهڙي نموني سان. ۽ باب ابراهيم جيڪو آهي سو نئين سر وري تيار پيا ڪن. ها هتي ته الائي ڪيتريون بادشاهيون آيون آهن، سڀ ڪنهن پنهنجي پنهنجي رٿ آهي. پوءِ ڪعبة الله شريف جي زيارت ڪيئن ڪيو، طواف ڪيئن ڪيو، اهي رميون وغيره ڪيئن ٿيون، اتي ڪو ماڻهو گڏ، اها ڳالهه اهي سڀ واقفيت ٿا پئون. ها ۽ انهي منجهه وري ڇا ٿا ذرا چوڻ. گاڏيون آهن جيڪي کڻي سواري ڪرايو زيارتون ٿيون ڪرائين، پئسا وٺن ٿا. جي جي جي. اهو ئي سڄو زيارتون ڪرائين. پوءِ جي وري آياسون حج پڙهي. شهر ڪيترو هو ڀلا؟ شهر ان ۾ هيئن ته شهر ۾ اڳڏا ٽاور وڏو مڪو، ان وقت 1961 ۾ شهر ڪيئن هو ڀلا؟ 61 ۾ جبل هي بيٺا، جبل هئا، جبل ها ڪعبي جي ٻاهران. هاڻي ته چون ٿا ته الائي ڪيترو حرم ٺهي ويو آهي. جي حرم پاڪ وڌيان ها. ٻه طبقا ها. هڪڙو طبقو مٿي هڪڙو ڪعبي ۾ هيٺ. مٿان مٿي نماز پڙهن هيٺيان هيٺ. اهو تڏهن به هو. تڏهن به هو ۽ کوهه هو. آب زمزم وارو کوهه. ها آب زمزم وارو رڳو نليء کي هيئن ڪري دٻا پيو ڀر ۽ کڻ. ٽوٽيون هيون. ٽوٽيون هيون. هاڻ ته الحمدلله ڇا جهان بڻجي. حجر اسود کي چمي ڏني اها اکين تي لڳو. اها وري ڇا پوء در در به اها هي ڪيئن چمي ايندي ڪيئن ٿيندو. پٿر ته آهي اک کان به ننڍڙو پر هيئن سر وڃي وجهندو ته ماشاءالله ايڏو ويڪرو ايڏي خشبو. پوء اتي ڀلا اوهان وٽ ڪاغذ ڪونه ها ته ڪا سختي ڪا پڇا ڳاڇا ڪيون ته توهان وٽ پاسپورٽ ڪونهن سامان ڪونهن. نه نه الله جو شان آ جنهن کي پڪڙائي ته ڪعبي جو پيو طواف ڪر اتان ئي پڪڙائي جي نه پڪڙائي ته ٿاڻن ۾ پيو ٺوڪرون کا. پيو رلي پيو رلي. ڀلي پيو رلي ڪونه چوندس. اها آهن مالڪ جون مهربانيون. پوء مڪي پاڪ ۾ حج پڙهيو پوء گهڻا ڏينهن اتي. حج پڙهي اهو مهينو پورو اتي آسو مٿان ٿي ويو محرم جو مهينو. محرم جي مهيني ۾ ٿي وئي پڪڙ چالو. هي فقير پڇي ٿو هتان جڏهن توهان نڪتا آهو نه انهي کان توهان جي ذوالحج مهيني تائين گهڻا مهينا لڳا جو اتي پڳا ته ڪجهه سوارين ۾ به ويا آهن نه. ڀلي ڀلي پيريڊ گهڻو ٽائيم سائين واڻ هتان جڏهن نڪتا آهو ته ڪهڙو مهينو هو؟ رجب رجب ۾ نڪتا ها رجب ۾ نڪتا آهيون ته 4 مهينا ٿي ويا. گهڻا مهينا ٿيا. 4 مهينا ٿي ويا. رجب شعبان رمضان شوال ذوالقعد ذوالحج ڇهون مهينو ٿي اهو معنيٰ رڳو پڄڻ ۾ هو. اهو پڄڻ ۽ واپسي پوء آ. واپسي پوء وري دبئي. ٺيڪ آ. هاڻي دبئي جو ڪو ٿا چئون. نه وري مديني مديني ڪيئن ويو مديني. مديني ٿا وڃون پئسو به ڪونهي. پئسا پورا ٿي ويا. پئسا سائين پئسي کي وڏا ٽنگ آهن. وڏي اڏا چڙهي ويٺا ٻيلي مدينو نه ڪيو مري ويا. صحيح. پوري بس هئي. انهي ۾ سائين کي چوان ٿو. بسون هيون تنهن زماني ۾ به. بسون هيون، ٽرڪون هيون. ها بسون ٽرڪون. ها هي ڊبل اهي به هيون. هيون. ٻڌي سائين. روڊ رستا به ٺهيل هئا. الله. وڏي بند هو. هينئر ته سائين ڳالهه گهڻي آ. رب وري نصيب ڪري. منظور ڪري نصيب حرم. پوء مڪي کان وري مديني گهڻا ڏينهن لڳا؟ هاڻي وري مديني جيڪي لڳا ته حاجي دين محمد چيو ته يار آئون به هلندس پاڪستان شادي ڪندس. ۽ هي جي مون وٽان اتان ئي حج پڙهي آيا نه ته منهنجو پيڇو ئي ڪونه ڪيائون. اڄ جي آئون رهلو اتي هجان ته آئون ملن جو سردار هجان. اهو زمانو جيڪو هو گهڻا ماڻهو سيٽل ٿي رهي ويا نه اتي رهي ويا ڪاروبار به ڪري ويا. رب جو شان آ. ادا گاڏي پهتي. خير آ خير. 8 ڏينهن رهبو. ڇهين ڏينهن جي دين محمد به پهچي ويو. اڙي باتون ته مصر پي ويون. اڄان ويس ته مصر پي، پر هاڻي ته مون کان اڳيري به خبر نه ٿي وسري. هاڻي ته مينا اڇلي پئي. چيم حضور جن جو فرمودو آ ته جهڙيء سڪ سان ٿيندو تهڙيء سڪ سان وڃ. پئسا ته ويا سائين ڪراين ۾ پيٽن ۾ کڄي. پوء جيڪي چان 5 ڏينهن اسان کي وري ان گاڏيء واري ڇڏيو. چي مون کي قافلو زندگيء ۾ ڀلو مليو، نه ته اسين رڳو حاجين کي نيلون ڏيکارينداسون روز ئي. يا الله برا هل ٻاهر. پوء اوهان کي گهمايائون؟ سمجهي ويا. ٻارهين ڏينهن اسان کي ڪڍيائون، وياسون. ٻيو بندر هو انهي تي، انهي تان آياسون دبئي. دبئيء ۾ ته پوء آهستي آهستي حاجي گڏ ٿيندا ويا، نه ڪو پورهيو آ نه ڪو پاهه آ، گهر پيو کاء. هتي جو هڪڙو بگٽي ماڻهو هو، انهي مون کي چيو ته 60 ريال مون کي ڏي ته آئون توکي ٽڪٽ وٺي ڏيندس. ادا ڀلو. مکي متعلق سوال ڪيو اٿم. ڪمائي ته سائين آهي پر پرديس پرديس آ. نه پوء توهان چوان توهان وٽ پئسا ويا کٽي. پئسا ويا کٽي. اڇا. هاڻي روپيو ٻه چار روپيا ڪمايون. ٻڌئي سائين. پوء کايون. هاڻي وچان سمنڊ آ. هن پاسي دبئي آ، هن پاسي دبئي آ، هن پاسي وارا کڻندا هن پاسي، هن پاسي وارا هن پاسي. اهو سڀ ڪو پنهنجي ڌنڌي جي لحاظ سان انهي کي پتيلن کي اڀرا ڪري ٿا چون. پوء اسان مزورن کي وٺي انهي تي چاڙهي ويهاريندا. پوء لٽ کي جيترو پنڌ کڻي هو ماڙو هت لاهي وري اتي ٻيا کڻن وري هيڏانهن اسين خوشي ۾ خوش. هن جي لکي ته ماڻهو اهي وڃن ٿا، اهو ٻيڙو ٿو وڃي، اسين به سويل وڃون. ادا اتي دبئيء ۾ هنن ڇا ڪيو، ووٽنگ شروع ڪيون ته هاڻي دلالن کي ته ماڻهو کپن. غربت جو جهان دبئيء ۾ 10,000 هرک آ. اڄ هرک ٻڌو اٿئون ڪو؟ هرک ڪپڙو؟ هائو. ڪپڙو ٻڌو اٿئون، هائو. ها؟ اڇو هرک. اڇو هرک. اهو مليو اٿئي هڪڙي روپئي مان وال. ها. هرک ڀلو ڪپڙو آ. درزيء کي مينو ڏنو آ 4 روپيا روي سلائي ورتي اٿس. روپئي تي روپيو. اتي حجم ۽ درزي. ها. اهو تمام ڪمائي آ وڏي. وڏي ته. هينئر به 5 ريال پيا وٺن. اڙي يار پئسو آ ته ڪا شيء ڪانه. بس ٺيڪ آ هاڻي واپس پوء اچي ڪاڪو نه. ٺيڪ آهي الحمدلله اتي کان هنن لکي سڄو ٺاهي سسٽم ڪيو لانچ ۾ روانو. دبئي مان لانچ ۾ روانو. ها آياسون ڪراچيء ۾، ڪراچيء ۾ لانچ پري جهلي ڇڏيائون تمام. انهيء ۾ هڪڙو سياڊي هو، جنهن سڄي سياڊپ پئي ڪئي، ڪنهن وٽ ريڊيو آ، ڪنهن وٽ ٽيپ آ، ڪنهن وٽ پئسا آهن، سڃون ته هون ئي آ، سڃون. نه پوء هن کي پئسن ۾ موڪليو ائين؟ پئسا ورتو. پئسا سندا خرچ. پوء هنن وٽ ته پئسا ته هئا ڪونه. هي جيڪو ڪمايون وڃي. اهو ته 2-3 روپيا هئا. بس پوء هن اهي ڪمائي جيڪا ٿي. اڇا. هي فوٽو بوٽ ڪر ته هلون هاڻ. هي ته ڳالهه ڀلي ڀلي ڪر. ها ٻڌاء پورو ڪر. 5 روپيا تڏهن تغاريء جو پورهيو هو. صحيح. ٻڌئي؟ پوء جنهن مهل ڪراچيء مان اسين آياسون، اتي اسين کي پوء واپس ها. 8 نمبر ڪورٽ ۾ آندائون اسان کي. ها. هوا ٻيو خبر ڪيڏانهن ويا هو ڪيڏانهن آيا. اڙي سائين هي جمعدار، هي سپاهي، هيء اڏو، حج تي وياسون ٻيو چوري ڪرڻ ڪونه وياسون. اها 40 روپيا ڏيو ضمانت. اڙي ڀڙو بابو 40 روپيا پهرين ڏينهن گهرو آ، 4 راتيون اسان کي سمنڊ ۾ رهايو ٿا. رولائي رولائي. رولائي. صحيح. پئسي جو ڪمائيء جو طريقو. اڇا. هاڻ جيسين 300 ماڻهو هجن لانچ ۾ اتي گهڻا پئسا ٺاهيا؟ ايتريون ته لانچون هونديون ڪيئي. آرام اسان جا به مٽ مائٽ پهچي ويا خير جا. پوء اچي سائين گهر نڪتا آهيون. ڀلو ڀلو ڀلو. مون کان پڇن ابا ڏي خبر حج. مون چيو يار مون کي خبر نه لڳي. اک ٻوٽ اک پٽ ساڙي گهر ويٺو آهيان. ها. ادا هي فوٽو ڪڍ هاڻ بند ڪر. پوء انهي ۾ واپسي ۾ ٽيم گهڻو لڳو؟ واپسيء ۾ هاڻ محرم ۾ نڪتا آهيون اتان. ها محرم. محرم کان پوء رسيا آهيون هتي سائين کان عرس واري مهيني. محرم صفر ربيع الاول. 3 مهينن ۾. هلو ٺيڪ آ گنج ٿيو. الله مبارڪون ڪري سائين.